يقول لي المسؤول على الكارثة التي يعيشها وطننا، عزرين عزرين اسمه هذا، شوف عزرين عزرين ولد عزرين حفيد عزرين، المسؤول الأول هو الجهل نتاع الشعب، الجهل نتاع الشعب اللي خلى أخبة الناس والاستعمار يتواصل، الجهل نتاع الشعب اللي قال 7 سنين بركات alors qu'il fallait combattre l'armée des frontières، الجهل نتاع الشعب اللي يقول لك نسلك راسي برك وتخلع على جاري. العدو الحقيقي هو الجهل نتاع الشعب والمصلحجية نتاع الشعب. العدو الحقيقي انه الشعب قبل المعيار نتاعو يكونوا مدرحين وما وقفش ضدهم. العدو الحقيقي هو الشعب اللي قبل الانتخابات مدرحه وما دار والو. العدو الحقيقي هو اللي قبل الشعب اللي قبل وسمح المداحات السوق والغنايين اللي ما عندهم لا عقل لا سياسة لا خطة ممنهجة وتبعهم. العدو الحقيقي هو الشعب اللي خايف وتخبى وراء السلمية السلبية، لأنه النظام بدون تواطؤ الشعب ما يسوى والو. Le pouvoir existant en Algérie sans la complicité du peuple par peur ou par opportunisme ne vaut rien. Les pieds blancs ne peuvent rien faire sans des tibouns et des shingriha. Et des tibouns et des shingriha ne peuvent rien faire sans le silence du peuple. C'est un silence qui signifie un feu vert. Oui, peut-être je botte en touche, hein, monsieur Azaren. Bah, bottez-vous dans le... qui m'a dit le 90, la canana, je botte en touche. Oui, je connais le goût. فسر لنا شكون تقصد، قول لي عطاي ليا وبتين وتوفيق ونزار وسمي من قبلهم فلان وفلتان وعباس غزيل وبن شريف ها ما ماتت جينيراسيون وجاو اسامي اخرين واسيني وسعيد بوتفليقه وحباشي وبو محزه وابو زار وحاج يعلى دي جينيراسيون. ما فهمتوش بلي العباد اللي يوقفوا في وجوهكم نو فال ريان، كاين ان سيستيم دارير كي نا جامي شانجي. فو ناريفي با افوار سا. اي بان اللي ما يقدرش يشوف اللي ربي عمالو البصيره نتاعو. انا نقول كيما يقول واحد عزيز عليا، العمى كبو ما تعرفش خير من ربو، اللي عمالو ربي قلبو ماشي انا اللي حنحلهولو، ينخبط في حيط نزيد ندزو برجلي باه وجهو يخبط في الحيط تو سامبلومون. راشد ايت ان اكتور دو سيستيم، الاسلاميزم بوليتيك ايت ان اكتور دو سيستيم، ان اكتور نوسيف. الاسلاميزم بوليتيك سيت اون كارت، سيت ان اتو ماجور دون لي بيي او لا ماجوريتي دو بوبل ا ادوبتي لا ريليجيون مسلمان. C'est un acteur majeur dans l'abrutissement et dans ce qu'on appelle la propagation de l'ignorance. لأنه علاه يبيع في كلام الله ليشتروا به ثمنا قليلا. C'est ça, Rachid. Tout simplement. Rachid, كيما منافقين المدينة. C'est la même chose. شكون هلك تو لي بيي مسلمون؟ سي لي كورون اسلاميست. مثلا باش نفهمكم حاجه، اون طوال دو فون دون لو موند يا تروا غروند ريليجيون حاكمين العالم، المسيحيه، اليهوديه، والاسلام. الاسلام حطموه الديانات هادو في زوج، طربقوه، خلقوا لكم دين جديد، دين ما يؤدي لحتى حاجة إيجابية. داير الناس القاريين تاع الصح، اون بارل با سيفيليزاسيون عرب، اون بارل دو لا سيفيليزاسيون مسلمان. لكن هذا موضوع واحد آخر. كل الديانات خرافات، بصح أكبر السياسيين في العالم واللي عندهم قرارات في العالم باه تعلموا حاجة اليوم، يخضعوا لسكون أبل اللوبي الديني اللي هما ينتميوا ليه. يعني نتحدى أي رئيس اللي الشعب نتاعو لا ماجوريتي كاثوليك يوقف وقفة ضد الباب، ونتحدى اي رئيس اللي لا ماجوريتي تاعو اورثودوكس يوقف ضد لو باب اورثودوكس.
ما تخلطوش العالم مش كيما راكم تشوفوا في لا تيلي. لا لايسيتي سيباري لي ريليجيون، على بالكم باللي بباص في ليغليز هنا في فرنسا كي يروح لا بريفيكتور لي دومونديه يديه. امام او يدي باري ان كاثوليك في ان بي بروتستان ما يوزنش، ان كاثوليك في ان بي اورثودوكس ما يوزنش. هنا لا كانت تحوسوا تعرفوا كل المعطيات هامه، كل المعطيات هامه. لا ريليجيون اي امبورطانت، المعتقدات امبورطانت، لي ريت سونت امبورطون، لا سوسيتي اي ملتين بوت، الي كومبوزي دو ديفيرونت فرانش دو لا سوسيتي. تبعوا العلوم الانسانيه هي اللي تبني المجتمعات، العلوم التقنيه تجيب لنا لو كونفور، من العلوم الانسانيه تبني المجتمعات وتحضر المناخ للعلوم التقنيه انها تتطور. في الفرنسي ça quand on peut sacrifier de son temps on peut sacrifier sur certains plaisirs de la vie et se donner à la politique et à la lutte politique. هذا هو قضيه السكريفيس. السكريفيس ماشي احصل على الجبل وتهز السلاح وغدوا يتيروا عليك وكوندانيا مور جو سي با كوا. باسكو علاش لو غون سانسكري دون ان une démarche réellement pacifique, internationaliste, prouvée avec son programme et son mode d'action. Donc personne ne peut dire que vous avez dans le monde avec quelque chose de l'autre. Tout simplement. Bon, nous avons dit sacrifice ici à l'extérieur. Nous avons dit sacrifié mon temps pour la politique, j'ai sacrifié mon travail pour la politique. C'est un sacrifice. Mais nous, le problème, c'est que le sacrifice, c'est quelque chose de bien. Donc le terme, c'est bon. يفوق تفهموا بالمفهوم تاعنا احنا ماشي بالمفهوم تاعكم نتوما، باسكو تاعكم نتوما سيضحي بحياته. نو ساكريفيس سي ساكريفي دو سون طون، دوني لي مويان سي اوسي ان ساكريفيس، بارتيسيبي فينانسيرمون سي ان ساكريفيس، هادو كل سي دي ساكريفيس. مي يفو لو بريسيزي باش الناس تفهم، وما سكي با il n'y a pas le système qui m'a dit comme ça la guerre ou la guerre, la guerre il y a, ce sera vraiment une révolution très intelligente et le gun s'y attachera. Il va être beaucoup plus intelligent, beaucoup plus malin que le pouvoir là. Si le peuple le rejoint, il pourra décapiter le pouvoir là réellement ça. Et de manière très très pragmatique, intelligente et pacifique. Donc, et si j'ai un peu du shot, mes gens, excuse-moi deux secondes, si j'ai un peu du shot, nous avons dit, redit, et redit au CRN que nous ne sommes plus en 2021 dans la Kalachnikov ou la Tatsla, c'est un autre combat. Donc il n'y a pas de raison que les gens comprennent que l'Inafdostla ou l'Inafdostla, là on est pacifique là. Et on restera pacifique. On va faire une révolution comme on l'a fait avec le FFB, comme on l'a fait avec le CREA, le CRN et le GEN, une révolution pacifique. Mais pas pacifique, idiote. Hein. Positif.